السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں عبداللہ تے تہاݙے ݙیہدے پئے یوٹیوب چینل دیسی منڈا۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے پہلے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن تے آل کر سو تاکہ تہاکوں آوݨ والی ساݙی ہر ویڈیو ٹائم نال مل ونڄے۔ اڄ تہاکوں ویڈیو دے وچ کجھ خاص ݙکھاوݨ، مزیدار کجھ ایجھیاں چیزاں جیڑھے تساں خود ݙیکھ تے پریشان تھیسو۔ ویڈیو کوں سکپ نہیں کرݨا تے ہیں ویڈیو کوں لازمی ݙیکھݨا ہے۔ دوستو، اساں ہیں وقت ویندے پیوں ہک دوست دے نال ہوندے باغ دے اتے۔ امب ہن بالکل چھوٹے چھوٹے، تے ݙیکھدوں قلمہ کروایا ہانے، امب وی چھوٹے ہن، تے ہݨ ݙیکھدوں جو بھئی قلمہ کے تک تھئے ہن تے امب کے تک تھئے ہن، او تہاکوں وی ݙکھیندوں جو امب جوبن اچ کھڑے ہن یا کائنا۔ ماشاءاللہ سئیں، ݙیکھ گھنو، اے تھئی کھڑی ہے قلم۔ اے قلم دا طریقہ وی تہاکوں میرے خیال ہے پچھلی ویڈیو کائنا ݙکھایا ہاسے، لیکن اے ایندی قلم تھئی کھڑی ہے، اے پھاٹ کیتی کھڑے ہن بالکل۔ ماشاءاللہ، اے ݙیکھو، اے خوبصورت تھیاں کھڑن، اتوں کٹ ݙتا ہانے بالکل۔ تے ݙیکھ گھنو، بڑے ہی خوبصورت امب لڳدے پن۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، ݙیکھ گھنو، بڑے ہی خوبصورت تھئے کھڑن۔ اے جیڑھا ہے، ہیندے اتوں والے پتے جیڑھا ہے، توڑ ݙیویندن، تاکہ اے قلم جیڑھے نا، جیڑھی پھاٹ کیتی کھڑی ہے، اے مزید اے اتے چڑھے۔ ݙیکھ گھنو، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ اے سئیں امب دا مالک ودے، ݙیکھݨ آئے ودوں۔ اڄ بھائی آکھے اس جو ڄلوں، آکھے ݙکھاؤں تیکوں اڄ۔ ݙیکھ سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت تھیاں کھڑن ہاں۔ انہیں کوں چوکھا عرصہ تھی ڳئے تقریباً؟ 20، 25 ݙیہاڑے تے۔ 20، 25 ݙیہاڑے دی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ اے تکڑے تھی ونڄن امب، اے امب تاں ولا کھمسوں اساں، اینکوں تاں نیڑے کائنا کھڑݨ ݙیسوں، کیونکہ باغ گھن گھنسوں اینکوں مُل۔ لیکن ایہو کوئی سوچیندے ودوں جو ایہو مُل کیویں گھنسوں، پیسے کیݙوں آمسن تے گھنسوں کیویں اساں؟ ایہا سوچݨ دی ڳالھ ہے نا ہک۔ ورائٹی سئیں کیڑھی مارے سے یار؟ ہاں، میرے خیال چٹا لیٹ مارے نے، چٹا لیٹ۔ چٹا لیٹ جیڑھا ہوندے، او دیر نال امدے، بالکل دیر نال۔ ہوں ویلے امسے جیلے امب کھا کھا تے بندے رڄے ٻیٹھے ہوندے نے تے ولا روح کائنی ݙیندے، ہوں ویلے امدے۔